خویی بیانی کزم سه آقا مکاری منگوی کلو شدنی دین کاره ناز آقا مکانی میدون لا خویی تنجا ناشیاس پاتوری دون لبی دامر کوچن جنتی تورا چه دنگا اسکار چه خویی دیوزلیو زره یا کون کینتس باز چاجینگ نگیم بود یوز گوی کل سانس مال سانس معنوی نلیشول ملوزدنی دیدی به معنوی بلوساده من مجتهدونی انا حوزه نگوش بیان سرتوز معنوی شول ملوس به اینی حوزه چیک سامتی فاسیتش سامتی به حجاب سامتی اماما پنجتن کن میسات قاتل زنا به حجاب اما به ولایت فقیه نظام اسکیل بیانده یو ده ترقینا مجتهد بو دنیا رجالسون رجال ساعتی کوی خاد گانا چوده این سانا غتی شه این نظریه داشتین مجتهد کاتورگال نه دیر گپ نکوی دی خط فکری یعنی کوی فکری زری که تانسپیده نظریه پوچوده این داشتین سانا دیر غتی در گاهمیه پام تانسن غچن گانا خط مثلا خمینی که یوزر بینو با کواز لزر یا خط بوچیلوس بنی قرآن رجال لونیشی لخط چیلوس بتا خط نشوده این ده قرآن این بوچوده رجال نیون کن گانا دو خدانسه این جوان تونده یعنی کوز فکر بس استدلال چک بس مقدمان صحیح چندان نتیجه بینده دیو مجتهد پرگال بنما کوی فکر به قطعات پوشوده دنی شد بنا کوی خط نامه شده چا مجتهدی اسپرو فقط یا عوام نظری این منا و کرگال بن اسپره ولی شده شد بعدو اصلا خط ساعت شده جویا در یابنا یم ناتوشی یا یاران توشی اونسه دخات بیاد دو کاتوزنه امین لدوکاسون سه جوان نسل بلا دوکاسون سه